طالع السلام علیکم کیا حال چال ہے سب ٹھیک ٹھاک ہے میں محمد عمران تساں دے پے یوٹیوب چینل دل دل بھاولپور ویلوگز ماشاءاللہ اج دا مزیدار ویڈیو تھی ونی لے محفل میلاد ساری بستی دے اندر محفل میلاد ہے تے مسجد دے اندر تے اسویں دے پے میلاد تے تو ساری ویڈیو تو دے لکھے نے تے ویڈیو سکپ نہیں کرنا ویڈیو اینڈ تک دیکھنی ہے اور جڑے سارے چینل تے نئے سارے چینل کو سبسکرائب کر گئے نو ویڈیو کریں نا سٹارٹ یہ ٹوپی لگاؤ نا صاحب کیا نام ہے آپ کا میرا نام محمد عمران ہے کہاں جا رہے ہو ہم جا رہے ہیں محفل میلاد پر یہ سجاد بھائی ہیں ہمارے اچھے دوست ہیں تے اے ہن بیٹھن سہی دکان تے تے اساں میں محفل میلاد تے تساں رول سو بالکل ضرور سو انشاءاللہ بابا تیاری بنو تے آپا چل دے محفل میلاد تے تے اوتھوں مان کے مستے دا ماحول وی دکھنا ہے ویوراں کو سارے کو تے اوتھوں دا ماحول وی کرے کرے او وی دکھنا ہے ساری ویڈیو دے نال جڑے رہو ہے سجاد بھائی ٹوپی کیویں لگدی پئی ماشاءاللہ ماشاءاللہ بڑی پیاری لگدی بڑی پیاری ٹوپی ہے بالکل اوتھے مستے مستے بڑی ہوئی ہے ٹوپی تے نا کیونکہ وائٹ ہے نا تے رات دا ٹائم ہے اوندو تے جرا نا صحیح او نظر نہیں آندی پی ٹوپی تے جرا نا مستے بڑی ہوئی ہے اوتے تے گھر بنایا جی تے اج دی ویڈیو چ گال کرن دا مقصد ہے کہ تساں جرا نا زیادہ تو دے دے ڈانس دے ویڈیو ٹھیک ہے اج اللہ دے نام کو جرا نا تساں زیادہ تو زیادہ شیئر کرنا ہے اور سارے نال فل سپورٹ کرنی ہے تو اگو ہر ویڈیو اسا دے بھی اچھے اللہ لکھو کمنٹ کر کے سب کو اچھے اچھے کمنٹ کرائے تے اسا تے بہار ویڈیو جڑا نا اسا بہت اچھی ویوراں کی تے گھن کے ہوں تواڈی سپورٹ دی ضرورت ہوندی ہے کہ تواڈی تو سپورٹ سان نال کرے سو اسا انشاءاللہ تو اچھی تو اچھی ویڈیو دکھے سو بالکل تے اللہ دا نام ہے اج حضرت محمد صلی اللہ علیہ والہ وسلم انہاں دا نام کو اج سکپ نہیں کرنا سب دوستاں نے ویڈیو دیکھنی ہے جے کو جگ اچھی لگے او اپنے رسول صلی اللہ علیہ والہ وسلم دا نام لکھسن کمنٹ کر کے ساکھ ضرور دے سن کہ کتنے لوگ محبت کرن گانے سارا دی ویڈیو دے دے شو لگا پیا او دی سارا دے دے ڈانس تو زیادہ سے زیادہ شیئر کرن دیکھتے ہیں اللہ اللہ دے نام کو شیئر کرو تساں سارے نال محبت ونڈا ماشاءاللہ میں کیسا لگ رہا ہوں ماشاءاللہ وی آئی پی خوبصورت لگ رہے ہو موبائل تو سارے کول تھوڑا ہے لیکن ہلکا ہے لیکن کیمرہ واہ واہ اچھا ہے ماشاءاللہ اچھے لگ رہے بیٹھے ہوئے ماشاءاللہ میلاد جڑا نا سٹارٹ تھی چکے اسا ہن میں تے میلاد تے محبت ہوتی ہے آتے ہیں وہ جنہیں سرکار بلاتے ہیں عاشق رسول زندہ باد سبحان اللہ خدا آ کر آ جائے
ولكن يجب ان
سبحان الله छोटे छोटे बाल हैं माशाल्लाह इश्क सूरज मुंह अंदर दिल उन लोग मोहब्बत है के और ये चीज जो है رزق دی تقسیم مالک دے ہاتھ وچ قرآن پاک دی دوجی سورت سورہ بقرہ اللہ رب العالمین دا ارشاد ہے الذین یقیمون الصلاۃ و یؤتون الزکاۃ و مما رزقناہم ینفقون رزق کہیں دے اختیار اس کے نہیں ایک پیو دی اولاد رزق دے معاملے وچ برابر تے نہیں رزق دی جڑی چابی ہے کنجی ہے تقدیر ہے مالک دے ہاتھ وچ تے اللہ رب العالمین نے ایمان والے دی نشانی اپنے رزق چو خرچ کرن والے کو مومن قرار دیتے سبحان اللہ رزق فرعون کو لی آئی مومن کہنا آئی شداد کو لائی نمرود کو لائی مومن کہنا آئی جائے رب دے دیتے رزق چو خرچ کیتے مومن صرف ہوئے اللہ زینا جو کئی مومنین کی نشانی ہے رزق تھوڑا ہے یا زیادہ ہے جائیں رب دی ذات تے اوتے خرچ کیتے رب دے دین تے خرچ کیتے اللہ دے رسول دی شان واسطے خرچ کیتے او مومن اولائک علی ہدم ربہم و اولائک هم المفلحون ہدایت ہی ہوئے لوگ ہیں سبحان اللہ ضروری نہیں کہ رزق دا خرچ اگر کہیں میلاد دے تے کیتے صرف وہ مومن ہے دین دے کئی رستے دے تے جائیں خرچ کیتے اللہ رب العالمین دی نظر اچ قرآن پاک دے احکام دے مطابق وہ مومن ہے مسجد تے خرچ کیتے مدرسے تے خرچ کیتے کہیں غریب کو دیتے کہیں بیوہ عورت کو دیتے کہیں یتیم کو دیتے اللہ تعالی دے رسول دی شان بلند کرنے واسطے کوئی محفل رکھ دیتے سی اللہ دے نزدیک وہ مومن ہے کامیاب ہے اولائک علی ہدم ربہم اللہ دی طرفوں ہدایت ہی ہوندے آ کے چے اولائک هم المفلحون کامیابی ہوئے قرآن پاک تک ان علاوہ بھائی کوئی آسمانی کتاب نہیں آنی پچھلے سارے کتابیں جو علم آئی اللہ رب العالمین نے سارا علم قرآن مجید اکٹھا کر دیتے تورات زبور انجیل جو کچھ واقعات ہیں انہوں نے اور قرآن ہی تصدیق کریں دے کہ اللہ رب العالمین نے پہلے جڑے کتاباں نازل کیتے ہیں ہون او اون موجودہ حالت اچھ کہنی انہوں نے اپنی مرضی دے مطابق چینجنگ کر دیتی ہے لہٰذا پچھلے امتے نے جتنے بھی کتابان او منسوخ ہیں صرف اور صرف اللہ رب العالمین دی آخری کتاب قرآن مجید ہے اور پچھلے سارے کتابوں دی تصدیق کی نوج موجود ہے تے قرآن مجید دا ایک ایسی کتاب ہے جن دا انداز بیان ہی مختلف ہے کیونکہ رب دا کلام ہے عربی دب مالا ہیں جڑا لفظ عربی ہے انہاں مانا ہے بولانا لا بلیار بندے کو عربی آدھیں سی عربی آپ کو عجمی آدھیں عجمی دا مطلب ہے جڑا گون رہا جو کہ بولانا دا پتہ ہی کیا نہیں اور عربیاں نے ہوتے جڑے لے کتاب نازل تھے اپنے آپ کو بولنا لے قرآن دا کر سکیا فصل لسان آئری دے انداز چھوئے ان دے ایک اپنی تاثیر ہے تعریف ہے نا ان دی تاثیر گھٹ ہے جڑی نظم دے انداز وچ شاعری دے انداز وچ اوندا اثر زیادہ ہے تو اللہ رب العالمین نے جڑے نے قران نظم دی صورت وچ نازل کیتے تائیں میں سمجھو فرشتے اور دنیا دے چرند پرند اے تلاوت جڑے نے نبی کرے نیان
ساری کائنات رک ویندی ہے۔ میں تو قرآن دا ایک نظارہ پیش کرنا چاہنا، اللہ اکبر، سورہ قمر، اللہ رب العالمین دا انداز نظم دیکھو کہ قرآن کیڑی ترتیب اور کیڑی ردم نال آندے۔ ایک تارہ بتیس سات ون شکل قمر و ان یروا آیتا یوردو و یقولوا سحر مستمر و کذبوا و اتبعوا اہواءہم و کل امر مستقر۔ پوری سورت دی ہر آیت آخری لفظ را ہے، ہر پوری سورت سورہ رحمان تقریباً ہر بندہ تلاوت کریں دے۔ اللہ رب العالمین نے اون سورت کو نظم دے انداز الرحمن، علم القرآن، خلق الانسان، علم البیان، الشمس والقمر بحسبان، ہر آیت دا اختتام نون دوتے، ہر آیت دا اختتام سیم لفظ دوتے۔ بڑی جا تلاوت کرو عام لفظ ہیں، کوئی بڑی سورت پڑھو جن دا آخری آیت کئی لفظ تے ختم تھی مجھے ان دا ایک بھی اثر ہے، جی آیت دا ہر لفظ سیم ہوئے ان دا ایک بھی اثر ہے۔ تے دوستو اللہ رب العالمین نے اس ساری کائنات دا جڑا وجود ہے اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دی خاطر پیدا کی تھی۔ کوئی تو دل نال تسلیم کرے یا نہ کرے، اے ہوں دی اپنی ہدایت ہے، اے ہوں دا اپنا نصیب ہے۔ قرآن دی آیت ہے ورفعنا لک ذکرک، نبی پاک صلی اللہ علیہ وسلم کو اللہ رب العالمین نے آپ دی شان وچ فرمایا، اے حبیب اساں تہاڈا ذکر بلند کر دیتے۔ ہر آمن علی، ہر آمن علی گھڑی اللہ رب العالمین دے نبی دا ذکر بلند تو بلند کر دیتے۔ انہیں قرآن دی حفاظت دے ذمہ اللہ رب العالمین نے، قرآن 1500 سال تھی کہ اسلام کو، آج تک قرآن محفوظ ہے، کتاب بھی حالت تک محفوظ ہے اور حافظ اندر سینہ اچ محفوظ ہے۔ پوری امت کفر کٹی تھی ونجے، اسلامی کتاباں سارے گساڑ دیں، قرآن کو ختم نہیں کر سکتے، کیونکہ جیڑا علم سینے اچ محفوظ ہے نہ وہ چوری کی سکتے، نہ وہ کوئی جلایا بن سکتے، نہ وہ کوئی چرایا بن سکتے۔ اور اللہ رب العالمین نے سورہ قمر دے وچ حافظہ دی طلب کیتی ہے، وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ، اے لوگو اساں قرآن کو یاد کرنا آسان کر دیتے، ہے تو ذرا کو یاد کرے۔ اللہ رب العالمین نے بھائی کئی کئی کتاب دی تلاوت دا یاد کرن دا کوئی تقاضا نہیں کیتا، صرف اور صرف تقاضا کیتے قرآن دا۔ اور ایویں ایک سمجھو ایک بلاوا ہے، سدھن ہے، خواہش رب العالمین دی کہ تری سی پارن، اج بالے کنے چھوٹی جی کتاب بھی یاد نہیں تھی، کتاب تو جتنا رہ گئی کوئی ایک مضمون نہیں یاد تھی، اور حافظ کو تری سی پارے یاد ہونے، لفظ با لفظ، حرف با حرف، زبر زیر پیش نہ یاد ہونے۔ یہ کیوں یاد ہیں؟ ادھر کوئی حافظ نشان نہیں، انہیں کوئی حافظ کا کمال نہیں، کوئی انسان کا کمال نہیں، یہ رب العالمین دین آئے تھے، قرآن بھی آئے تھے کہ ایسا ہی کتاب کو آسان کر دیتے، ہے ذرا کوئی کو یاد کرے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نشان کا ذکر کریں گے، بشر تے نور دی ایک بڑی بحث دی ہے، ٹھیک ہے، بشر ایک عام انسانی، ایک عام وجود کہ بھی انسان ہے، ایک اپنا ایک وجود ہے، یہ ایک بشری تقاضا ہے کہ بشر کیا ہے، اکھیاں، ناکے، منہ، جسامت ہے، یہ بشر ہے۔ اگر ہی وجود ہے کوئی بندہ چاند تے بھی ٹکڑے کر رہے ہیں، ہائے ہائے کیا بات ہے، یہ وجود نہ کوئی پتھر کو کل میں پڑھا دے رہے، آیا وہ بشر ہے، کمال ہے، سمجھن کی کمال ہے، عام انسان اور آپا مؤمن المهيمن العزيز الجبار العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون والله الخالق البارئ
المصور البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين دوام في سبحانك اللهم وتحياتهم في السلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين وما أرسلناك
إلا ورحمة للعالمين. ما كان محمد أبا عبد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم عليه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد وهو السميع العليم. الحمد لله ختم کے سامنے دینا چاہتا ہوں آمين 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 آمين.